بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج تاریخ ہے 12 دسمبر 2025 اور جمعے نا دن۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ تے اج نا جناب ولاگ سٹارٹ کرنے آں رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، تساں کی کنکریٹ پروسیس جیہڑا نا مکمل دسیا سی۔ ٹاپ نی کنکریٹ جیہڑی ہے نا، او فائنل ہوئی چکی ہے اور اج انشاءاللہ جیہڑا کیبلاں نا پروسیس ہے نا، او کنٹینیو ہونا وا ویسے روٹین وچ۔ باقی ہے کہ انشاءاللہ اگے جلی کے تساں دسنے آں کہ اج ٹاپ آلی سائیڈ پر کیا کم ہوئی رہیا وا۔ اچھا، ہن جلنے آں جناب اینڈ پر، تساں دسنے آں رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین صورتحال۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، پہنچی آیا ہن رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور مڈل اچ ہی جناب پہلے جیہڑا نا کیبلاں شیبلاں کٹنے نا جیہڑا پروسیس ہے نا، او اج اتھوں ہی سٹارٹ ہوئی رہیا وے۔ پہلے تساں سٹارٹنگ اچوں منگلا ڈیم نا ویو تکیا وے، اور ہن تساں تکن لگے ہو مڈل اچ، اور بالکل جناب جس سائیڈ اپر تکو نا تاں پانی نظر اچھنا وے۔ اور اس دفعہ پانی جیہڑا نا تساں کی پتہ نا کہ بہت زیادہ سلو جیہڑا وے او ٹلیا وے۔ موسم وی ابر آلود ہے اور اللہ کرم کرے تے بارش اگر ہوئی جائے تاں موسم بہتر ہوئی سکنا۔ ویسے جیہڑا نا بہت زیادہ ڈسٹ اور ہر بندے کی نزلہ زکام فلو ہویا اس لے۔ سائیڈ اپر تساں تکن لگے ہو، تساں کی فوگ جیہڑی ہے نا بالکل واضح نظر اچھنی پئی ہے کہ دور تک جیہڑا نا کچھ نظر ہی نہیں اچھنا، بس جسٹ پانی پانی نظر اچھنا پیا۔ اور جس طرح کہ تساں کی میں سٹارٹنگ ہی دسیا سی کہ اج کیبلاں جڑیاں نا، او پانا سٹارٹ کرسن، لیکن اے کہ تکن لگے ہوساں کہ نواں رول جڑا نا، او اج اس کی فٹ کرن لگے ہوئے ن۔ سامنے تساں تکن لگے ہو جناب فولڈنگ، اور جس لے بالکل اپنی جگہ پر فکس ہوئی جاسی نا، تو پھر اس نے اندروں جڑا نا، اندر والی سائیڈ پر جڑا نا، او کیبل کی کھولنا سٹارٹ کرسن۔ اور اج جناب تساں تکن لگے ہوئے ہو کہ تیسرا سیگمنٹ جڑا ہے نا، او مکمل ہوئی گیا سی، اور اس نی جس لے کنکریٹ فائنل ہوئی جانی ہے نا، تو اس تو بعد پھر جڑا کیبلاں نی کٹنگ ہونی ہے، او سٹارٹ ہوئی جانی ہے، اور اس تو بعد پھر کیبلاں پانے ن، اور پھر انہاں نے اگے جڑا نا، او بلاک لانے ن، ویجز وغیرہ لانے ن، اور پھر انتظار کرنے ن جناب کہ رپورٹ اچھے ہے، تو اس تو بعد جناب پھر نیکسٹ لیول وچ جناب کم لئی کا جاں، کیونکہ سیگمنٹ وائز جڑا نا کم ہوئی رہیا ہے۔ تکن لگے ہو اتھوں ہن موڑ کٹنے نا بڑا زبردست طریقہ ہے۔ کیبل جڑی ڈسٹنگ ہے نا، او اجے تک نہیں ہوئی، کیونکہ بہوں ہیوی رول ہونا ہے اور کیبل بھی جناب بہوں زیادہ موٹی کیبل ہے۔ اور اے اج جتنیاں کیبلاں اس نے پیسن، تساں کی پتہ نا کہ چار جڑے پائپ نا، انہاں نے اندر کیبلاں پینیاں اور 15 کیبلاں جڑیاں نا، او اک پائپ وچ پیسن۔ میرپور نا جناب نظارہ تساں تکن لگے ہو، دھپ نکلی ہے۔ اور ہن تساں تکن لگے ہو کہ کیبلاں نی موٹائی چیک کرو کہ کتنی ہیوی کیبل ہے۔ اور اے اک پائپ نے اندر 15 کیبلاں پینیاں، تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس نی کتنی زیادہ طاقت ہے اور کتنی سٹرینتھ ہے۔ اور انہاں کی لانے نا جڑا مین مقصد ہونا، میں اکثر جڑا نا او نیو ویورز اچھنے نے اور انہاں کی اس چیزاں نی سمجھ نہیں ہونی، انہاں نے سوال اکثر آئے ہونے کہ انہاں کیبلاں کی کیاں لانے پے اور انہاں نا مقصد کیا ہے۔ تے جناب، اے صرف اس وجہ تو لانے کہ جڑی بیم جڑے ہونے نا، یا جڑی اگے سٹیپ وائز جس طرح کم ہون لگیا سیگمنٹ وائز، او ہر بلاک جڑا ہے، ہر بیم جڑا ہے، او اپنی جگہ پر جڑا نا، او فکس رہنا ہے۔ اور جتنا بھی اس نا جڑا کھچاؤ ہونا نا، او بیس والی سائیڈ پر، یعنی کہ پچھے ہونا۔ تساں کی پتہ ہی ہے نا، جتنے سیگمنٹ بنن لگے ہوئے نا، ساریاں نیاں کیبلاں جڑیاں نا، او 40 میٹر نا جڑا بڑا بیم بنتا سی نا، اس نے اندر آنی کے کھلنیاں۔ یعنی کہ فرنٹ والی سائیڈ پروں کیبل پینی ہے اور نکلنی آنی کے نا، او 40 میٹر نے بیم نے اندروں ہے۔ اور اتھی جناب پھر انہاں نے اگے بلاک وغیرہ لائی کے انہاں کی سٹریس کرنے ن، جس لے اس نا کنکریٹ جناب، جس لے اس نا رپورٹ آئی جانی ہے اور کنکریٹ پکی جانی ہے، تو پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے اور اس طرح پھر نیکسٹ جناب سیگمنٹ سٹارٹ ہوئی جانا ہے۔ ہن اس نی فکسنگ جیڑی ہے نا، او مکمل ہوئی گئی ہے اور تکن لگے ہوساں کہ کٹر نال نا ہن اس نے اوپر جیڑیاں انہاں پترے لائے ہوئے نا، او کٹن لگے ہوئے ن۔ اور اس طرح جناب ہن کیبل جیڑی ہے نا، اس کی کھولسن اندر والی سائیڈ اپروں اور پھر انہاں نی پیمائش ہوسی اور پیمائش کری کے تے تساں حساب لائی سکنے ہو کہ 60 کیبلاں جیڑیاں نا، او کٹسن اس نے اندروں۔ 60 کیبلاں نی جیڑی ہے نا، او کٹنگ ہوسی اور اس تو بعد پھر جناب انہاں کی فکس کرسن۔ تکن لگے ہن اساں کہ رول جیڑا نا، اس کی ہن کھولی لیا ہوا ہے اور انہاں نی پیمائش کری کے نا، تے انہاں نی کٹنگ ہوسی اور جس لے انہاں نی ساریاں نی کٹنگ جس لے مکمل ہو جاسی، پھر انہاں کی لے کے جاسن بالکل اینڈ پر، جتھے اگے انٹری لگی ہے۔ اور پھر انہاں کی آپس وچ کنیکٹ کرنے ن، پنج پنج کیبلاں جیڑیاں نے یا ست ست کیبلاں جیڑیاں نے، انہاں کی آپس وچ جوڑنے ن، پھر انہاں نے اوپر ٹیپنگ ہونی ہے اور پھر جناب فرنٹ والی سائیڈ اپروں جیڑا نا انہاں کی کیبلاں کی جیڑا نا او پائپاں نے اندر پانے ن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں تکن لگے ہو کہ تن سیگمنٹ جیڑے نا گینٹری نے، او میرپور سائیڈ بھی مکمل ہوئی گئے نے اور اسلام گڑھ سائیڈ بھی۔ اور اج جیڑا نا تیسرا سیگمنٹ جیڑا وا مکمل ہونے تو بعد راتی جناب تساں تکیا سی کہ اس نا جیڑا کنکریٹ پروسیس ہے، او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور اج جیڑا نا کیبلاں نی کٹنگ جیڑی ہے، او سٹارٹ ہے۔ اور انشاءاللہ سیکنڈ ٹائم جیڑا نا انہاں کیبلاں نی جیڑی ہے نا، او پائپاں نے اندر پاسن، او انشاءاللہ تساں کی کمپلیٹ پروسیس دساں۔ فی الحال جیڑا نا اس ولاگ وچ تساں کی صرف جسٹ انہاں نی کٹنگ دساں اور پھر تساں کی لے کے جاساں اینڈ اپر اور تساں کی دساں کہ جناب جیڑی راتی کنکریٹ پئی ہے نا، اتھا کیا جی صورتحال ہے، اس نے اپر کوئی ترائی شرائی لگنی پئی ہے یا کیا ہے، کیونکہ اے تاں اجے بالکل تساں تکن لگے ہو کہ کنٹینراں تو پہلے ہی جناب اے سارا پروسیس جیڑا نا سٹارٹ ہے اور اتھوں ساریاں کیبلاں کٹی کے تے پھر انہاں کی لے کے جاسن بالکل اینڈ پر۔ سائز پورا ہونا ہے تے پھر جناب انہاں نی کٹنگ ہونی ہے اور اس طرح جناب جتنی بھی کٹنگ ہے نا، جتنیاں کیبلاں نا پوریاں 60 تو مکمل کری کے پھر انہاں کی لے کے جاسن اینڈ والی سائیڈ پر۔ اسلام گڑھ سائیڈ پر کل یا کیبلاں نی کٹنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی سی، اور کل جیڑا نا اس سائیڈ پر کیبلاں جیڑیاں نا او پائی چھوڑیاں۔ اور فی الحال جناب گینٹری جیڑا نا او تقریباً 3 تو 4 دن اجے مزید لگسن، کیونکہ جیڑی کنکریٹ نی جیڑی ہے نا او رپورٹ اچھسی، تاں اس تو بعد جناب پھر انشاءاللہ نیکسٹ جیڑا چوتھا سیگمنٹ ہے نا، او انشاءاللہ سٹارٹ ہوسی دوواں سائیڈاں پر۔ ون بائی ون کری کے تے انہاں کیبلاں کی جیڑا نا اتھوں برابر کرنے ہن اور انہاں کی کٹنگ کرن لگے ہوئے ہن۔ اور اچھو جناب، ہن تساں کی لئی کے جانے ہاں۔ اتھا تاں فی الحال ایک کٹنگ والا پروسیس ہی ہوسی، کیونکہ ساریاں مکمل ہوسن، پھر انہاں نے سیٹ کرسن۔ اور جیڑا نا اے سیکنڈ ٹائم، کیونکہ اج جمعہ وی آیا، جمعہ پڑھن لگی جاسی لیبر، اور بریک ہوئی جاسی، اور پھر کھانے نی بریک ہوسی، اور اس تو بعد پھر انہاں سیکنڈ ٹائم جیڑا وا انہاں کی جیڑا او پائپاں نے اندر پاسن۔ انشاءاللہ تساں کی کمپلیٹ جیڑی ہے نا او اپڈیٹ دیساں جس لے انہاں کیبلاں کی پائپاں چ پاسن۔ تے فی الحال جناب ہن اچھو اینڈ آلی سائیڈ پر، تے ادھروں تکنے آں کہ کیا جا ویو ہے اس لے۔ جی جناب، تے ہن پہنچی آیا بالکل اینڈ پر، اور تساں تکن لگے ہو کہ جناب ترائی جیڑی ہے نا او ہون لگی ہوئی ہے، اور اپر ٹاٹ وغیرہ سٹے نے، اور کیونکہ ترائی جیڑی ہے نا او بہت زیادہ ضروری ہے، اور بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ بھی بالکل واضح نظر آئی رہی ہے، لیکن سائیڈاں پر جیڑا نا تساں کی بالکل فوگ ہی نظر اچھنی ہوسی، کیونکہ موسم صاف ہوا ہے تو بڑا پیارا ویو ہونا ہے، لیکن بارش نہ ہونے نی وجہ تو نا بالکل ہر طرف جیڑا نا او بالکل سفیدی چھائی ہوئی ہے۔ اے اپڈیٹ تساں کی میں دتی ہے جناب، اج نی تازہ ترین اپڈیٹ، جمعے آلے دن نی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں، اور تساں کی کمپلیٹ جناب اتھاں نی ساری صورتحال دسی ہے کہ کیبلاں نی کٹنگ جیڑی ہے او سٹارٹ ہے، اور اینڈ پر جناب ترائی شرائی بھی ہونی پئی ہے، اور ہن جیڑا نا اینڈ پر کچھ جیڑا ہے نا او لیبر لگی ہوئی ہے، کیونکہ کیبل جیڑے پاسن نا پائپ، انہاں نے اندروں جیڑا نا بلیک پائپ جیڑے ہونے انہاں کی باہر کڈسن، اور جیڑا رستہ وغیرہ نا او سارا ہر چیز جناب کلیئر کرسن، اور پھر انشاءاللہ جس لے سٹارٹ ہوسی نا کیبل نا پروسیس پانے نا، انشاءاللہ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اے تکو ہاں ہن بالکل اینڈ پر۔ تکنے پے ہونا، بالکل جناب اتھا بندے پہنچی آئے ہن، اور جنہاں پائپاں نے اندر کیبلاں پاسن نا، انہاں نے اندروں جیڑا نا بلیک پائپ ہن جیڑے او کڈی چھوڑے ہن، اور جیڑا نا ہر سیٹنگ جیڑی ہے نا او اتھا مکمل ہوئی رہی ہے، اور پھر جناب انشاءاللہ تکسو تساں کہ جناب کیبلاں جیڑیاں پیسن، اور اس سائیڈ اپروں جیڑا سٹاپر اگے لانے نا او بھی لان لگے ہوئے۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے تساں کی ماڑے چینل پر لبنی ہے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔